تجر بلڊنگ، لاڙڪاڻي جي تاريخي عمارتن ۾ تجر بلڊنگ کي وڏي اهميت حاصل آهي. نواب ولي محمد خان لغاري پنهنجي دور ۾ هي عاليشان باغ تعمير ڪرايو، جنهن کي ان وقت ڪهڙي نالي سان سڏيو ويندو هو، سا ته خبر پئجي نه سگهي آهي، پر 1832 ۾ جڏهن نواب صاحب وفات ڪئي ته هن باغ ۾ ئي سندس تدفين ٿي ۽ لاش امانت طور دفنايو ويو ۽ سندس قبر يعني تجر مٿان هڪ عمارت اڏي وئي. ان کان پوء هن باغ جو نالو تجر باغ مشهور ٿيو. پاڪستان قائم ٿيڻ تائين اهو ئي نالو قائم رهيو. پوء ان باغ جو نالو مٽائي جناح باغ رکيو ويو. 1882 ۾ ڪمشنر جان جائلس تجر بلڊنگ ۾ پنهنجي نالي پٺيان جائلس لائبرري قائم ڪرائي. جنهن کي ڪجهه عرصي بعد ٽائون هال ۾ شفٽ ڪيو ويو. تجر بلڊنگ ۾ ميونسپالٽيء پاران لوڪل براڊ ڪاسٽنگ اسٽيشن پڻ قائم ڪئي وئي هئي، جتان خبرن کان علاوه سنڌي ۽ اردو نغما ۽ ٻيا تفريحي پروگرام پڻ نشر ڪيا ويندا هئا. 60 واري ڏهاڪي ۾ باغ جي ٻارن کان علاوه شهر جي چوڪن تي لائوڊ اسپيڪر لڳل هوندا هئا. هن وقت هن تاريخي عمارت جو ڪو خاص استعمال نه آهي. جيڪڏهن شهر جي وچ ۾ موجود تجر بلڊنگ کي لاڙڪاڻو ميوزم ۾ تبديل ڪيو وڃي ته اهو هن تاريخي عمارت جو بهترين استعمال هوندو.